عنك होता है। मैं गुजारिश कर रहा हूँ हजरत मौलाना खाली हिदायतुल्लाह साहब से तशरीफ लिया तलावत कलाम कीजिए। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين بسم الله الرحمن الرحيم
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. ولا بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
न जाओ आके तुम जलसे से आजिश, चले जाओ तो सन्नाटा लगे। तो आ रहा है भाई, अगर ये आज आएगा नहीं तो सन्नाटा ही छा जाएगा।